پيا سيڪيورٽي فورسز خيبرپختونخواهه ۾ به ڌار ڌار ڪارروايون ڪيون آهن. I S P R جو چوڻ آهي ته ڪاررواين دوران ڀارتي حمايت يافته 11 خارجي مارجي ويا. I S P R موجب انٽيليجنس بيسڊ آپريشنز ڪرم ۽ اتر بلوچستان ۾ ڪيا ويا. پاڪ فوج جي ترجمان موجب اتر بلوچستان ۾ آپريشن دوران ڇهه خارجي مارجي ويا جڏهن ته پوليس ۽ سيڪيورٽي فورسز جي ڪرم ۾ آپريشن دوران پنج خارجي جهنم ڀيڙا ٿيا. I S P R موجب مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو آهي. سيڪيورٽي فورسز خيبرپختونخواهه ۾ به ڌار ڌار ڪارروايون ڪيون آهن. I S P R جو چوڻ آهي ته ڪاررواين دوران ڀارتي حمايت يافته 11 خارجي مارجي ويا. پاڪ فوج جي ترجمان موجب اتر بلوچستان ۾ آپريشن دوران ڇهه خارجي مارجي ويا جڏهن ته پوليس ۽ سيڪيورٽي فورسز جي ڪرم ۾ آپريشن دوران پنج خارجي جهنم ڀيڙا ٿيا. I S P R موجب مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو. اوهان کي خبر ڏيون پيا سيڪيورٽي فورسز خيبرپختونخواهه ۾ به ڌار ڌار ڪارروايون ڪيون آهن. I S P R جو چوڻ آهي ته ڪارروائين دوران ڀارتي حمايت يافته 11 خارجي مارجي ويا. پاڪ فوج جي ترجمان موجب اتر بلوچستان ۾ آپريشن دوران ڇهه خارجي مارجي ويا جڏهن ته پوليس ۽ سيڪيورٽي فورسز جي ڪرم ۾ آپريشن دوران پنج خارجي جهنم ڀيڙا ٿيا.